وش اتک مڑاداریں چاروکاں۔ بلے چاروکاں، انچو شما سرپد ئے کہ بلیدہ زامران یک مزنیں جہدے، بلیدہ زامران ءِ ہما سروک بہ باں یا کہ عوام بہ باں، یک جہدے اشاں کتا منشیات ءِ ہلاپ ءَ۔ و پدا بلیدہ زامران ءِ ہما انسداد منشیات کمیٹی ءِ سروک ءَ یک ڈرگ سنٹرے جوڑ کتا بلیدہ ءِ توکا۔ مرچی ڈرگ سنٹر ءِ توکا اشانی تعداد، ہما نشہ ءِ ہادیانی تعداد تقریباً 150 انت۔ مرچی اشانا 40 روچ پورا انت۔ اے 150 مردمان توکا تقریباً 30 یعنی کہ مردم نشہ بہا کنوکاں، بزاں سیٹاں۔ باقی انسداد منشیات کمیٹی ءِ سروکاں وتی شپ روچ یک کتگ انت و ہمے نشہ ہادی مردم و سیٹ گتا آرتگاں، ادا ڈرگ سنٹر ءَ بند کتگاں۔ مرچی 40 روچ اشان کہ پورا اشان توکا مرچی 60 مردم اشان راہ دیگ بوگاں لوگا۔ اشان یلہ دیگا ساری یک کسانیں پروگرامے اڈ دیگ بوگاں، پرچہ کہ مختلفیں فیملیانی مردم ادا استاں۔ پدا اشانی دزگرگ واسطہ، ویلکم کنگ واسطہ اشانی فیملی مردم کاہاں تو اشان چدا چی زوراں تو وتی لوگا براں، یک ذمہ داری مردم اشان جوڑ کنن۔ سر، مئے زندگی توکا باز پرک اتکا۔ ما شریں انسانے بنتگاں، شریں انسانے جوڑاں، اولا ما دگہ وڑ بوتگاں، اولا مارا شما و شمے وڑیں مردماں مارا وتی کرا نندگ نیشتا۔ اور انو شما بالکل مئے کرے نندگ واسطہ تیار ہے، مئے گوما دیوان و مجلس تیار ہے۔ او ساری او زندے نہ بوتہ، پورا جانورانی زند۔ انگا جانورانی زند بہتریں۔ چرے زند ءَ اے او زندے نہ بوتہ، نوں زند مردم زان کہ مردم انسانے۔ ساری او انسان ءِ رنگا ہچ نہ بوتہ۔ من تقریباً 50 سال نشئی بوتگوں۔ نوں برابر سیٹ خدائی برکت ءَ شمئے براتانیا۔ ما انشاءاللہ ارادہ کتگ کراچی ءَ وتی ہمے نشہ ءِ علاج ءِ واسطہ۔ ما گوشاں نشہ چمے جان ءَ درے و مئے ملک ءِ توکا درے، مئے نفس صاف بہ بی، مئے ارادہ ہمیش اللہ ءِ کرا۔ دو روچ لیویز فورس ءِ کریک ڈاؤن ءَ چی و انسداد منشیات کمیٹی بلیدہ ءِ کارروائیانی پدا تقریباً 160 مردم گرگ بوتہ بلیدہ ءِ بازیں دمگاں چہ۔ اے میناز ڈرگ سنٹر ءَ دو روچ ءَ دارگ بوتگ اور مروچی پدا شانا تقریباً 20 پیشنٹ کراچی ءِ ڈرگ سنٹر ءَ دیم دیگ بوگ ءَ انت۔ سئے ماہانی توکا مارا باز کامیابی رستا اور مختلف مئے پیشنٹ بوتگاں، ما دیم داتگاں مختلف مئے ریہیب سینٹر ءَ، چیزے تعداد مئے تربت ءَ بوتا، چیزے کوئٹہ ءَ، کراچی ءَ ہم بازیں پیشنٹ شتا، بلے مرچی مئے بلیدہ ریہیب سینٹر ءَ بازیں مریض پارگ بوگ ءَ اور اے دوئیں روچ ءِ کریک ڈاؤن ءَ ٹوٹل ما 160 مردم آورتا۔ آئی توکا ما 60 ریلیز کنگا ایں و 20 پیشنٹ آیانی توکا ما کراچی ءَ دیم دیگا ایں و مرچی مزنیں ایونٹے ہم بی، ہرچی کہ مئے کرا ریہیب ءَ چہ در اتکگاں، ماشاءاللہ نوکیں زندے اتکگاں، آ پدا ہمے معاشرہ ءِ توکا انشاءاللہ وشیں زندے گوازیناں۔ الحمدللہ، تقریباً بلیدہ ما سوائے یک و دو بازاراں گونڈیں گونڈیں مسئلہاں چہ علاوہ درہا کلیئر ایں۔ و مرچی ما کہ استیں 60 پیشنٹ وتی ہمے میناز ءِ کہ ریہیب سینٹر ایں، ادا کہ ما وتی مدد وت ءِ تحت ءَ چلائینگ ءَ بوتگاں۔ 60 پیشنٹ ما فارغ کنگا ہاں، الحمدللہ یک بلائیں کامیابی۔ اور اے پیشنٹ انچو پرجوش و پرعزم آں کہ ما چدا چہ در کاہاں، نہ صرف ما وت اے سلکاریاں چہ بچتگاں الحمدللہ، بلکیں ہمے وڑیں معاملہ ہر جاگہ استیں، آئی ءِ کہ استیں گرودار ءِ واسطہ ما وتی رول ءَ پلے کناں۔